شو برنامج بنفش تم باش تماشوان الهجا تماشوان الهجا إيرو أم ديسا ببرنامج كدن بميفان كينو أم بوأرنا أم تخزن إيرو لسر جن وين سازي بميفان آخر نقاش بكن ميفانا ما بريفان إبين وين سازة جنك جوانه کو دم درج وینه چید که ام تخازن ایرو ببریوان را لسر وان وینه وی هروها سرکاری وی و د کارو خبات خود چوا پیش کتیه و لسر چه حساسی جی بی کارو خباتی دیگه برز بریوان ایبینم بخیر هاتن سپاس گلک سپاس کم کوز ایرو میوانی تمه بله ام جی سپاس کن کن ایرو بون میوانی برنامه بنفش راستی جیم پر کیف خوشن جنک جوان کو ام ایرو بوینه وی بکاری وی بدر ناس کرن ام بری درباسی سرکارو خباتی وی دهلا وینه وده و هنرمندیه وده بکن ام تخازنون اول خوا بدر ناس کرن ان کینه شکرن چکاری دکن ناویم بریوانه از 24 سالمه و از خوندکارم لباجار اسنابروکه جوی درینه دوره از اسپانی و فلسفه دخینم و ویزوستانی از دخازم فلسفه و هنر بخینم مالباتا باویمش باتمانیه ایدیامش بسمله لی از لألمانیای لباجار گوتینگن هاتم دنیای و اری از گرک کیف خوش بوم کز ایرو برینه سپاس و گوتیا ان هند دخوینن زانینگه هند دخوینن کوری مفهم کر و ان خلاص شي بکن اما ان دبشه كده واخا پیش خستیه یعنی دبشه وين سازیه ده و گلک کارو خباتن دکن از سريده بيجم اف هنر اف شكرات يعني جزاركتيفه ودكير يانجي بدمير واخا بتدا پرورده كير انتكار ويا ما بدن فهم كرن از كينج زاروك بوم كيفام زاف هنر دهات يعني ناف دبستاني ده مزاف وينيا چه دكر لي از مالي چه ندكرم از باور دکم از 12 آن 13 سالی بوم کینگ از دست بکرم جبر کو بریمن امازن ونیا انیماسیونی چه دکر و بالا من کشاند مگو ها اف چه دکه تشتکی پر خوشه اجی بکم بالا من کشاند ایجا مجی ونیا چه دکر انیماسیونی با انیماسیون دست بکر اینجا پاشی روی مروان زاف بالا من دکشاندن میناق ای شورشگرا آن ای هنرمندا یعنی روی مروا هر روی ده تایبتمنتی هیه و او کیف هم زاف شیراتیش بویجی از زاف ونیا چه دکم ای روی مروا اما نتنی ای روی مروا اینجا وی جاری ده از دست بکرم و از خوهینی کرم یعنی هدی مخوهینی کر و پیشی یعنی وسا خوش خویانه دکر از سا بیجم افتشتکی یعنی کاره دیگرک زاف کار بکی لیگرک کیفات تجی جیره وره و کیفام جیره زاف دهات و جبروی از سا دست بکرم و ویگا کو دمام هبه از هر جار وينيا چی دکم انخیز دکم و اری يعني تايبت و بشيدة پروردجي گرت بروفيسيونيل يانجي وگو وخوب خو حمو خهين كر ورا تفهم كرنا اری مبخوب خود تفهین کر متخاست ناف زانینگه ده بخوینم اما من نبرن يعني اینجا مگو تشتک نابش خو نتشتکی الیتیه از همش خوره از چیکم مالی چیکم خوره و اری اوه مخ هینی کریه صا اری يعني دقلك ويني ودا قلك تشتنا خواني كرن ام دماكو عنوان ويني تشيدكن يعني او بخا بورا او هيس تشيد بنت كيجان ويني تشيكي يانجي دم و بدم وقتی و گریدای کیجان وینه دکاربی بنخشینی یعنی اویات
چاوا تدزانی تکنگی کی جنوینه چیکی جارنا فكرة تي اینجا از شخورت بیم از تخازم ویا چیکم از تخازم وی وینه چیکم لی جارنا جی از بی فکر شخورا وینه یا چی دکم یعنی جدایه جارنا از همه پنوست بیم دستی خو و تی یعنی همه اوسطی و جارنا جی بیم روی باوی من خوشکه آن روی جناما من خوشکه از تخازم وانا وینه بکم آن خیز بکم و اوه يعني هما جوداية وجارنا جي يعني كولتورا كردي بالام جي دكشينه و ويجا بهيا او دست بديق او جي يعني جارنا بدمتي كو استشتكي ببينم انكو از جني كردا ببينم يعني او نقشه كل سر دست چندك كردا يعني بري جنين كرد ايكو بيجم تايبت لغندا بنوان او نقش لسر نتني دستي وان لسر انيا وان لسر چنگا وان وان جي چه دكرن يعني بشكي چندا كرده يعني او جي اري جيروكا كا بير گرينگه وجوي دمي ده اجي تخازم يعني وي گرينگي شخورا ببينم عن خوشي بيرا ببينم بهنري وجوي اري از هجارسا جارنا وسا جارنا بفكري مزن جارنا بفكري عن ببالا مزن اري دميكو دم هنكو بيجن دوي دمي ده استون كارم راكم بينوسي وينا ياتشيكم اري اوجي هي از براستي بيجن جارنا انكو ستريس تبم انكو از نت وصباش بم از نكارم يعني كيفام ناي از نكارم لي جارنا كيفام زاف شيراتي وتخازم بكم جدكم يعني هجار جوداية جارنا اري جارنا دبي هما وتكارم كيفام خوشه هيسك كو بمروف عربك تماكو هبه مرف دكارا بجموينه تشيكه ام بيجن ان جنك جوانن وهروها كو هنرك وابواره هي قالك كسر وكوجي بجور بجور هنري تجي هنا يعني عند بيجن جبوان كسا چیه مروف شخورا بکه کو کاربه وی هنری هم جبو بیجم جواکی هم جبو خواه هم جبو پیش روژه چی پیوسته مروف بکه و بده ناس کرن جی از باور دکم هنر آن موزیک آن چی به یعنی گرینگه جبو جواکه کی و کو کیفا مرف جیره هبه یعنی کیفا مرف جیره هبه مرف گرک چیکه آن مرف گرک یعنی بالا خو شانیده جیره و از باور دکم بگا کو هنر به کو موزیک به کو کست خاص به تشتکی بنفسینه تشتی پر گرینگن یعنی خوشه کو مرف بمروف را کار به پارو بکه اری وی دمیده اری بله يعني وكاغو هنا كسنة دكارن بس طب بنفسي هنا كسنة دكارن باقي جوفندا كردي باش بيك بينن هنا كنا وكوا وينا عشي دكن يعني بارفكرنا وجي او يجي بيوسته كو د بشك باراستنا چانده شي يعني بله بالنسبه لي van از تخازم دبردجي برسبكم ويني واتيا يعني قالك وينا وتشيكرنا ما واتيا وانجي هنا وانت كارن هنا وينا بما بد الناس كرن اري از دكارم بدم ناس كرن ميناك اون وي ونا دبينن او مظلوم دوانه شورش گرکی پرگرینگش بو کردایا و جبو من يعني رويوي سا پر يعني بيجم خشكه اما سا تايبت من ديا ويجي هي و او بالام كشانت جبوي از تخاستم مظلوم دوان خيز بكم و جبركو جبو كولتورا عن جيروكا كردا اري ديروكا كردا پرگرینگه اري اینجا
وی علی ده ویگا فریدا کالویه او جی شورش گرکه جنکی لناف مکسیکو ده هاتیه دنیای و او جی هنر چه دکر و نیا چه دکر خیز دکر و او جی یعنی معنیوی پر گرینگش بو جنا انج بو شورش گرا جنا و اری جبوی از وی خیز کرم ویگا اف بامن اف جن برنگ او جی هوالکی من البومه کی چکریه و من پرس کرن تو تخازی خیزه کی یعنی جبو کاور چکی گو اری چه مانا اینجا مویا چکر و او جی همه وصده هات یعنی بی فکرک همه پینوسی برد دستی خو مگو کا برین ایرو از چه خیز بکم اینجا همه هات اینجا کیفم جیره ده هات او جی برنگی آف اکواغل اری یعنی کیفم چرا ور از ویا چه دکم یعنی انجی او نه او ازم خوش چکریه انجی وی نه ویجی من همه وصا چکریه او برنگکی تقول او اسم يا او برنگکی تهنکی بتعملکی مزنت چکریه سانکی اری او ام چوبون دعوتکی به مالباتا خو اینجا ما فوترافک شاند اینجا وی دمیده از وصا یعنی از نورمالدان از وصا خویا ناکم ازانم لی جبو هین کرنه باشه کو مرف خیزی وصا جیب چه بکه جبو مرف خوشی ببینه مرف چا خویا دکه اری اول بله او هناكي تجي هناكي از بوي برسكم يعني ورا هناكي دما مروف لدرنا قالك رنگ دناف هبدنا اري يعني باقي دما مرو يكمل لي ميزا بك جناف هبجي در نخه اما يعني باندورا مروف دكشينا وجهك نه وجهك يعني او چوا چی هستی دو دما هاو قاس رنگ هم بکارتینی و دناوان رنگا دجی وینه اکترتی براستی بیجم یعنی کیفام زاف جرنگارتی و جان از بی فکر از همه رنگا تدخل ناوی اینجا کو خلاص به اجی دبینم واو سبویه اجی نزانبوم ای وسببه جانا زانم پیلانام جی هي از دبیجم تمام است خازم وینه یامن وسببه لی جانا جیتنه و ویگا اب وینه جی میناخ یعنی اوه همه از رنگاش خورد دبم و چه دکم یعنی يعني كسن وقتا بيوستا يعني هناكي نتني او ري راست حموتشت بيوستا ان بهذا خو كاربن او بكنجبو ان بانوينيا تشيكن اما مينا كبيجن جهلا مالباتي و جهلا بيجم حوالته اكو دورته دور دجي چقاس علي كاري لازمه كمر كار بدوي بشيده كارو خباتك خو بكجي يعني مرب دبيجي هر دم كمر كاركي بك بيوست علي كاري جي جهلا حواله مرب دوستي مرب مالباتي مرب رجي هبه دور ده چقاسي جوار علي كاري هبو جهلا مالباتي و بيان حواله نو به مالباتام زاف علي كاري ام دده حواله منجي زاف کیف خوشی دبن جان نجیج مرا دبن تدکاری ونه یکیج مرا چکی از پر کیف خوش ببم اینجا اف تشتکی پر خوشش بو جمرا شانی ده جوان رجی گرینگه زانن اف تشتکی گرینگش بو من از ویا چه دکم ناف دما خوده و اره یعنی علیکاری زاف ددن جی و کیفا وان جی جوان رده ان گو تشتکی هبه گو بیجن اویگا تام سر راست خویا نکه ان پروپورسیونا وان تام نینن رخنجی ددن و افجی تشتکی پر گرینگه رخنجی گرینگه جبو علی کاری و افجی از پر کیف خوشم گوته علی من دکن نسا رخنه ددن ان تشتکی خوش مرا دبین اجی موتیواسیونا من جی مزن دبه کیفام جی خوش دبسا اری بله امینا که بیشن کسک هات و گوته از دخوازم دوینه مچکی یعنی او
او تدكاري يعني تلوي كسي مزكي وهويني ورا تشيكيان جي تدبينا از كرك او تشتيت از دخوازم تشيكم ددم كده دو وقت كده از سريم ده درباس بباو تشيكم او يا تشاوشت بيعني ورا جي تشيت به الشرابيل زاس زوره قلت كسب ببيني وتخازي وانا بكي صار لايف از بيجم او بل يعني زوره زندي اري از خو هيني دكم يعني جارنا از هوالي خودرينم واز وانا دكم هموسا بو خو هيني بكم اما او فوترافا ددن من قلت خازبن از وانا اكي تشيكم فوترافا كي ددن من و دبيجن از في فوترافي تخازم يعني از وانا في فوترافي تخازم اینجا از وی فوتوغرافی درینم و چه دکم اوه یعنی از وسا لایف يعني زندي زعمت اري زندي زحمت اري چقاس وقت در باست بمینا که ام بجن وینه کی وک مظلوم دوغان یانجی حتی تو وینه کی ورا چکین چقاس وقت يعني اشترى بيويستا بيجا مظلوم دوغان بکی 5-6 ساعت از خیز کرم از باور دکم 5-6 ساعت لجارنا از وینه چه دکم اینجا 2 ساعت دکم و جارنا ساله کی برده دیلم و 10 ساعت چه دکم یعنی جدایه کو تجمره ویگا بیجی از وینه کی تخازم تکاری جمره چه کی از بیجم تمام کینگ تخازی یعنی کو خلاص ببه اینجا تجمرات بی تمام 2 هفتیه ده باشه که تو خلاص بکی اینجا از بیجم تمام از 2 هفتیه ده از بی خلاص بکم و اری یعنی که تشتکی ور سپونتان به زودتر چیده به اما که ونه یکی به وکابه ای مظلوم دوان بچکی زاف دم دخون یعنی زافتر دم دخون عندما وان ويني عتشت كن انشر رنگا بكارتن يعني چه لازمه وكوا قابد قلت نك نافي رنگا وقلت يعني چش ورا بيويستا جبو انكاربن وان ويني وان رخشا چكن بيجا بيجن ميناخ اي مظلوم دوان ان افريدا كارلو بنوسه جدا هنه پر بنوسن بيجا ستكي هي وسا و اي وسا زاف گران هنه و اي زاف وسا نزاف گران هنه سویک اری اینجا بگم بیشتر پوریوی زاف رش بونه او پنوسه کی جدایه رویوی به پنوسه کی جدا جاوی به پنوسه کی جدا یعنی پنوسه جدا هنه او بوان پنوسه کاری تشتین جدا خیز بکی و ویگا اوی برنگ رنگی اکوارل هنه آن رنگی اکریل هنه آن رنگی ölfarben يعني ايه وك ياخه ايه رون وبا رون اري و اون يعني مرف كاره برنگا چيكه مرف كاره بي رنگ چيكه اما زاف تكنيكان هنه يعني و اجي تخازم خو هيني وان تكنيكان بكم و از برنگ دست پی نکردم از به ونیان برنگ دست پی کردم 12-13 سالی بوم اری و ویگا از خازم خو هنی ویجی بکم جبو من گرینگه یعنی رنگ جی تشتکی پر گرینگه جبو چاف اری und de pesharoje de fikirin جبو کم بیجم یعنی وکا گوتیه دماغو مرف اوتكه بروفيسيونيل جي مرف فين بك كي جان رنگ كي جان وقتي كي جان ويني را لازمه وهروها بتشاوي مرف بكار جي بينا عند فكرن دور ده جي تايبت پروردا که جبويا ببينن يان جي خو دور ده هن بروفيسيونيل بكن اري اس فكر كرم و از دخازم وی زبستانی هنر بخوینم جبر کو مرف ام بیجن زانینگه ده مرف بخوینه تشتین دنجی کارن شانی مرف دن کارن هینی مرف کن ام بیجن پروپورسیون آن تکنیکان آن رنگ یعنی کیجان رنگ به کیجان رنگ باش بهورا یعنی بهورا
خیز مرکاره خیز بکه و اره استخازم پروفسیونل جی چیکم لی امی برین یعنی از هیوی دکم کومن ناف زانینگه ده یعنی ببن اما از نزانم حتی بگم بله از تخزم ان يعني جبركو قال كوني وهنا اما وكما قلت ما وتاوج بوجي قال لك هي ووينا كي تجي رامي مدابو او وينا جي ام بيجن جنكيه وقلت او جنجي بارت كمرو بابو اما چند كده ده ناسكرن اندكارن وينا يبنا بده ناسكرن از بدم ناسكرن Evet. بله. Ev jinama mine u روی جن آمامن پروسا بخیز وسا به تایبت مندیه و جنکی پر خورده و وک دیامنه وسا بیجم و اری بالامن کشاند متخواست جاوی وین وسا خیز بکم و اری گرینگه وسا مالباتین ما آلمانیایه و جارنا از باور دکم که مالباتین ما نزانن گرینگیا خوش بو چیروکی نزانن از باور دکم جارنا وسا نابینن لی از باور دکم پر گرینگن یعنی دیو باوی من گرینگن چیروکا وان گرینگه چیروکا جناما ما از بیجم بیگامینا او جی گرینگه و جبوی استخواستم یعنی وینه اوی چیکم يعني از بيجم او دماكو اندكارن دينم دماكو مرو لمزدكه يعني جلا جار ام بيجن دايكي ما الولاد تايبت الولاد وابون تدي اف بيجم قرشي مكي وجي وان او تشافي واني كو تشتك دان خانه كرن يعني دو وينه ده او جتي خانه كرن و او جغرا ودايكا كو دناف دستي وده بدخو يعني من دم لو وينه مذكر يعني جنك كو بيجن جيانك جرين درباس كريه اما ديروك كيجي تدخانه كرن يعني از بپرسك وابجم يعني دماكو واف وينه وات شكر بيجم ويجناك وهو قاس جيان درباس كريه ومرب دبينا يعني او شعبي ويكا بمرب مزادك اري لسروينه يجي اما قالك تشتي خانه كرن يعني اندور دوا وكا بيجم جنك جوان الاوروبا مزنبونه وتشقاس هيسكر ابدايك تشجيان كريه قالات جيروكا خوشي دكن يعني جناما من جي قالات جيروكا خودك قالا جياني خو الجواكي دك وصا يعني از دبينم اما ناف چاوي وي دجي جارنا دبينم gerek زاف يعني کو زاف خبر ندجي دبينم ناف چاوي وي دن يعني جيانكي پر گرینگ آن پر سا بیشم به هیس جیان کریه و اری اوه یعنی از وی دبینم یعنی از وی نازدکم جانا چیرو کانش مراد به و اری بله دما وقت يا زندين كارن كسا لبيشيا خو ويني وان تشيكن اما مينا كبيشم از هاتم باتم مقود خازم تويني متشيكي ومداته ان جبو ان دكاربن وي كسيجي باش بويني وي بدن ناسكرن ان يعني جيانا وان جي برستكن چنه چوانه چکرنه ان یانجی تنه ویونه مزدکنو ان چه دکن جارناوسا یعنی بیگا پر حوالین من ای آلمان بیجم من پرسکرنت کاری ونه کی چکم کو دمام زافت نبه از ناپرسم یعنی افکیه چما گرینگش بوده تنیج مراد بین استخازم بدم باوی خو آن استخازم بدم آبی خو کیبه یعنی و اینجا خیز دکم
لی جانا جی کیفام زافتی کو کس مرا بجه اف دیامنه جبو مگرینگه اف چیروکاوی وسایه اف کرده اف ویجیان کریه یعنی اوجی هیه از سرویجی درینم و اری یعنی چاوین مروفا زاف ویگاز بیجم میناکه کی بالا من دکشینه جانا کو از فوتوگراف ببینم و از بیجم گرافیکاوی نه tam baş به از فکر دکم تمام ویگا مرف tam baş نابینه روی وی لی اوج مرا گوتیه او وسا کریه او وی کریه او جیانا وی پر زور بو جاس بخوجی چیت کم یعنی از گوتم یا بری از زندی جمرا زورته اما از خوهینی ویاجی دکم بو اوجی گرینگه تگرک مروفکی ببینی باخو ببینی و به زندی جی کار بی چیکی زورتره اما مرف دکاره کو مرف کار بکه چه دبه یعنی اوجی دبه و اری یعنی اوه بله من هناكي المالبرا واجر مذكر ويناي ومذكرن هناك ويناي دشيكو هابون ايكو هناكي بيجم تشا بيجم پر يعني باندورام كشاندن وقون انجنك لأوروبا مزن بونا چی بونه اما من وینه هناك شروان جن كرديتن هروها وینه کو روجاوا مدیتن و هروها خزایا کردستان مدیت و چیای کردستان وینه ویچی کربون هروها کلیل که هناك كليل كانت تايبات لكردستان چی بونه او چی کربون يعني اويا چواتيكو ام بيجم دبر مزن بونه اما بيجم كريداي كو ولات داي كو بابته تدور دجينه تشت تديني زمان اويا چيز ترچيد به چوات تكاري وان وينه يا چكي اري از وری چی بو از وری هاتم دنیای اروپای وقت گوتی و جبو من گرینگه یعنی چیروکا کردا ان کلتورا کردا جمن راجی گرینگه دیو باوی من کردی خبر دادن لکردستانی هاتنه دنیای وری جیان کرنه پاشی هاتنه اروپا اجیبه داری چه بومه لی دیسا جی گرینگه یعنی جبو ایدنتیتیا من گرینگه از گرک چیروکاوان ناز بکم ان گرک سیمبولان ناز بکم ای گرینگ و جبوی از تخازم خوشی پی ناز بکم از تخازم از بیجم زمانی خو ان زمانی کلتورا خو یعنی اف جی تف ناو من دنه یعنی نه تنی ناو دیو باب من دنه چیروکا من هجی و جوی دمیده یعنی جمره جی گرینگه اری جمره جی چیروکا کردی گرینگه اری بله از دیسا تخازم ورم سر وینه شروانه که کرد ده چه کریه اما از بیجم گلیا و هوناندی ده جبشت و او کی کریه من ده مال پراته ده دیتبو يعني اويا تتكاري ويا يعني واتي اوي بما بدي فهم كره اوي برنگ رد بي بله اري politikan yeki jmra pırskır jmra got nav malbata mı de şehide ki heye tudkari wene yeki çeki fotoğraf ki şani mında ser fotoğraf merv pır ne dedit merv ruye wi mirove dedit ruye wi şehid dedit le teni ev yani ruye wi و از دخواستم یعنی برا رویوی خوش داری اینجا من کلیل کاری من وینه کر خیز کر و اره یعنی من پرس کر اینجا مجی چه کر و کیفام جی زاف هات و از باور دکم گرینگه که مرف وینه یان جبو شهیدان جی چه که جبو مرجوان جی جبیرانه که او جی کلتورا منه و اره اوه بله
يعني وكواجياني زمان ان اوروبا تشيبونا اما ديروكا كوا ديروكا وجي يعني ان دبن ناس ناما ماك و ام دايكو بابي مال ولات تشيبونا اما او بمرا ماي يعني ان دوينا يخدا دخزن هناكي بتشاند بجم ولات بحمود تشتيجي هم بيواري جريدان وهم يعني ام بشكي بيتشاندنا وبخرج جيان بكن ورا تفهم كرنا اري بله بريفان از برسك دبكم يعني اگر منك كسكي كو بخوازه اوجي بجم دوي بشيدة خوازه كار بكه ودخوازه فهم بكه چوا دكاره اوجي وكوا وينا ياتشكه يعني او ان كان لباوه هي ان دور داد بجم كسين جوان جوان رب بن آلی کار چوا معرفت کار به هنری را به هنری پیک بینه. از باور دکم کو بالات بکشینه تدکاری خوهینی بکی یعنی گرک صبر جی هبه کاره کی از بیجم زوره جی اجبر کو معرف دست پیکه خطه پر هنه جه تکنیک به آنجه پروپورسیون به یعنی خطه پر هنه لی معرف خوکاره هین بکه گرک کیفا معرف جیره وره و از باور دکم هر مروف کاره خو هینی هنر بکه هر مروف یعنی kreativität ایوان هیه یعنی و اری از باور دکم کو بالاته بکشینه همه دست بیکه و ناف اینترنتی در جی زاف معرف کاره خوهینی بکه به پروپورسیون آن پرتوکین پروپورسیون هنه معرف کاره برینه یعنی اناتومیا مروفا چوا خویا دکه و دوی معرف کاره یعنی دبه اگر منك از بیجم از بگا هاتم باته و از دخوازم اما دخوازم متنه از دکاری بم به هنری بیگ بینم یعنی وکوا گوت ام بیجم مروف دکاره الپرتوکا مزیکا مروف دکاره هنرمندی کووانا نقشان چه دکن یعنی وان وینه چه دکن و هر وها اینترنت او تیری دکه یعنی جی گرکه او هنر بیجم ده خوین دو جان مروفا ده هبه اری اف پرسکی زوره اشتر بیجم براستی از باور دکم هجایی هر مروف هیه yani müzik be, an hüner be, her müruf tüşteki zaf başkare bike. U vega hevalin müci hene ev dibin, wala ez txazım xiz bukum ama destim nay ez nukarım. Yani nabe. Ez çoğa karım yani wenaya çekim. Ez bavar dikim ku kısa balate zaf bikşine u ku tizanı bi ev کیفام پیراتی است کارم بردم است کارم خوب ببینم تیده تدکاری یعنی دبه کو بالا تبکشینه مرف کاره خوهینی بکه لیکو صبرات تنه به آن کو بالا نکشینه نابه اوجی نابه یعنی کو تو اینترنت چی برینی نابه آن کو تو یعنی دخواست گرک هبه کو دخواست هبه بله گرک هبه اری باور دکم yani و آنی زمان پیوسته هم وقت جر لازمه هم صبر جر لازمه هم دخواز لازمه وان حمودشتي ام بيجن هات وهنجي اي وجي هنا اما دي ساجي وحمو وقتي خو وانا داي وتشتكي دخوانت وزمان خواند ان زانينجه زمان دخوينن او بشكل برجو جدا يعني چما هو قص جدا ان زانينجه وقو ان فلسفه واسباني دخوينن اسباني وفلسفه دخوينن يعني و چما او و چما وان هر دویا ان چوا کارم پاپا گريت ان چوا کارم پاپا کار بکن اري كيفام زاف تشترانتي يعني كيفام زمان راتي كيفام بو برتوكين فلسفه يانتي ويداميدا كينجي از دست بيكرن بفلسفه واسباني
از بچکی ترسیم از نتخواستم زانین گده هنر چی بکم من مشغول دگو بلکه نکاربم یعنی هنر چی کم نازانین گده لیز ایرو زانم نپرگرینگه یعنی هنر مرو نگرک زانین گده چی که کود بالا تبکشینه کود مال چی کی اوجی دبه و اره یعنی از باورد که مروفه کی نتنی هنره آن نتنی زمانه آن نتنی فلسفه از بیشم یعنی پرتشتان بالا مرف دکشینه و ویده میده اره اما فلسفه تا اما چما زمان و چما اسپانی یعنی زمانه که تمام الانترناسيونال دي اخافتن جي اما چما او زمان وهو قص خواست بخونن دبستانی ده از فرانسی از هین بو لیکن فهم هر جاج اسپانی را دهات لی دبستانی ده جیتنه بو جبوی کورسه و پشت دبستانی من فکر کر مگو کیجان زمان گرینگه ناوی دنیای ده و اسپانی جی یعنی زمانه کی پر گرینگه و جیروکا وی زمانه جی زاف هیه اما بیشن لاتین امریکا ده جی زاف شورشگره هنه زاف مروین گرینگ هنه ویگان بیشن فریدا کالو و جوی جی بالا من کشاند و زمانا نظام کیفام زمان را دی و بروی از اسپانی خوندم. بله. از دیسا تخوازن بگرم سر وینک و وینک من دید بگی از نکم همو کسان آنا بینم زمان اما یک جی دنابان کسا ده جی ساکینه جانسز جی دنابان ده خانه کرن و دکارن وینه جی هنکی واته اوی بما بدن ناس کرن اری ساکینه جانسز مروفکی پر گرینگه جبو شورشگره کرده و شورشگره جنین کرده جبرکو ناف پارتیه کرده دن زاف کار کریه و زاف تشتین یعنی جبو شورش جن و هر جبو مافی جنی جی پرتکوشین کریه اری راسته و مانیه بی پر گرینگه یعنی جبوی اری بله مناكي ويني ومرف ذكر ذكاره ببينه از بيجم مرف ذكر كاره خو بكينه و هروها بروجي و يانجي بلاني و جبو بيشاروجي چنه يعني گله جار دما مناكي بيجم برنامه تنديتن اما بيجي كس بخازن بلان و بروجي و ناز بكن und كارن دور دنكي بما بدن ناز كرن صحيفة من هي لناف انستغرام نافي من بريفان إنايا وي صحيفة ده و داري ده غاليري هي بيجن و وني من ويداري ده هنا فيجا افتني ابنا يعني وني من زافتر هنا ناف وي صحيفة ده مرف كاره شخورا برينه كو مرف تخازبه و يعني بلانا من از ویگا بیجم جبو سالندن و سا پلانه کی از بیجم پلانه کی گالری کو کمرو که وانا د پلانه ودنین بیجن به گالری کی وینه خو بدن ناس کرن نه حتی ویگا م پلانه کی نکریه استخازم خو زافتر هینی هنر بکم ناف زانینگه و جبو گالریان من هی فکر نکریه بلکه از بکم و اری اوه و کجانا هوال عن هواله کی هبه من بپرسه تو تخازی ونه کی جمره چکی او جید به از ویجی چی دکم اری یعنی مناک از بیجم کسی که بخوازه بگت ونه چکی جیان بجوان را بریا چه آی خواه بگینن و یعنی مال پروا خود گینن و چه؟ بمال پروا یعنی بریا و اینستاگرام و چه خود گینن و اری تمام
جبر کو ام هدی دیگین داویه برنامه خو از دخوازم دبشه که دجی دبشه کو وگوت یا پرورداوی یعنی اون دخوازم پرورداوی دپیش روزی ده هر بردوام بکن دما اون به پرورده ببینن و زانینگه دهلا اسپانی و فلسفه دجی خواندی اما انتخابن وقتی خود توایی تنی بدنه ویجبر کو از دبینم و گوت یا همو تشت گره که دخواز بگره که مروف جدل بخوازه بکه و اف جی تشتی که اون راستی جی دخواز خود کن الترناتیو جی و اسپانی خواندیه جبو پیش روزی انتخابن وقتی خود توایی بدن سر هنر آخه Ez dixwazim erê kêfam zav şîretê lê ez zanim zor e ji bo pir hunermend hene li nav dinyayê û em vêga bêjin ku meriv viya dixwaze wek kar çêke zor e yanî. Yani und be perspektive ku mirov be jiyan jî bike zor e. Yani ji ber ku heta hunerek li tê qebûl kirin, hunerek em bêjin د سیستمی ده و د جهان ده کوم بیژن کوم مرف کار به پیشیان جی بکه یعنی اری هنر بمرو واره و هنر چقا پیش کتی بجی اما پیوسته مرف جبو جیان کی جی کار به جیان خپی دومینه und به دور ده زامتی مرو وای هبه اری از باور دکم الیکاری gerek zaf hebe gerek pir mirovan tenaz bikin an huneri tenaz bikin وی دمی ده تدکاری یعنی هنر چیکی و که کار از بیشم لی کو آلیکاری زافتنه به آن کو پر مروف تناز نکن بچکی زورتره و اری اول بس ام بیشن اون و زمان دخونن اون فلسفه دخونن اون دکاربن پارالل به هفره یعنی او امکان دستی و ده هبه از دبینم کو ان کاربن دکارو خواتی خوی هنری ده نکی خوب خو تکوشیم بکن و بدر ناس کردن و بدر قبول کردن یعنی جبر کو هر گاوه که کو آمر جبو بجم هنری داویج راست بکی زعمتی ده هبن اما تکوشین جی لازمه و از باورد کم ان جنك جوانن und hin dikarin gelek tişt bedestxin hunera jî tiştekî pir pîroz e paralel li ser li ber karê we ez dibêm un alternatîv dûr de wextekî bi vê hunerê re zêde dikaribin pêkbînin hûn ê tiştine xweş bidestxin. Spas. Belê. Birêzberî van ji ber ku em yani da gîştine dawiya bername xwe em دیسا جی حسی و هر وها دخوازی و هر وها پیشنیاری و جبو کسین کود بیکاری داشتی که ام کوتنی و داویشی بگرن کند خازبن یعنی خوهینی هنر بکن خیزگرن بکن und کارن سایفا مدبرینن و جمرا بنفسینن انکو پرسین و هبن از گلک کیف خوش دبم an kun khazbin ku ez wene ki jwara çekim un karm jmra binefsinen u ku bala we bikşine ku un vegaditin a huner tişteki xoş bala mı kışand dest bekin yani tişteki baş tişteki xoş merv kif xoş dibe be merv kare bina xub be berde u ez bawartkim ef tiştin geringen avjiyande merv gerek bernede tiştin musa یعنی تشتی مروف به باور دبه و زانه به که مروف کاره به پیک بینه اون دبیشن گره که مروف لی خویشی داری بله برز بری وان ایبین سپاست کن و ام پر کیف خوش بون کن ایرو بون میوانه برنامه بنفش و هروها و اوینه خواه و هنره خواه بمداناس کرن اجی گلک سپاست کن بله بله تماشاوانین هجا بیریوان ایبین و نساس کو جزاروبتیا خو و نه چه دیگه ام دکارم بجن گلک کسی نور که بیریوان کو دهنره ده خوب خو هنر خو چه دیگه و که بجن و نه چه دیگه هر بست وانن هر وها
يعني موزيسيان يعني حموتشت ام واناجي يعني ام دبيجن بيويستا هركس لهذا خواد هنري دا خوي دري بریوانجی ایرو کارو خباتی خوی دوی بشیده به مدان اسکرین ام سپاس کن کو بریوان ایرو بو میوان برنامه بنفش ام سپاس کن کو ایرو تماشا کر حتی برنامه کدن بمینند خوشیده دن باش